جابر، هيء دشمني صرف سڪوء جي ڪري ۽ ٻيو تو جي ڪري ٿي آ. سڪو ڪمينو ته ڀڄي ويو ۽ اهو هن وقت چاڪر جا پير چٽيندو هوندو. ۽ ها، تون ڪڏهن ٿو هتان ڀڄين چاڪر جا پير چٽڻ جي لاء؟ اڪبر خان، جي هي جابر چاڪر خان جي اڳيان ڪنڌ جهڪائي ها نه ته اڄ مان تنهنجي سامهون نه بيٺو هجان ها. مان مڃان ٿو ته تنهنجا ماڻهو مئا آهن، پر مان به هن پنهنجي هٿن سان پنهنجي ڀاء کي دفن ڪيو آهي. منهنجي دل تي ڇا وسندي هوندي، تون اهو مون کان پڇ. تون ئي ٻڌاء، پلاند ڪرڻ کان سوا منهنجي دل کي سڪون ملندو؟ تون چاڪر خان جي ڳوٺ جي هر گهٽي، هر موڙ، هر گهر جي در کان واقف آهين. تون رڳو اسان کي چاڪر خان جي ڳوٺ وٺي هل، باقي ڪم اسان جو آهي. تون ڇا ٿو سمجهين اڪبر خان؟ مان رڳو تنهنجي مدد ڪندس. مان توسان گڏ به هلندس، پر تنهنجي سامهون هٿيار کڻي اڳيان بيهي رهندس. چاڪر خان جو مون کي موت کپي.